السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر کریندے پئے ہیں واپسی دا، تے حال ویلا تہاکوں ݙیندے ہیں۔ سب توں پہلے موسم دا حال ݙیوں تہاکوں۔ موسم جیڑھا ہے کلہوکی شدید گرمی ہے، حبس ہے اور انتہا دا حبس ہے۔ این ڈی ایم اے نے الرٹ وی جاری کیتا ہوئے کل توں، یعنی 6 جولائی توں گھن کے 10 جولائی تک ملک بھر دے وچ بارش، اندھاری تے پہاڑی علاقیاں دے ندی نالیاں دے وچ طغیانی دا الرٹ ہے اور شدید الرٹ ہے۔ این ڈی ایم اے آکھیے جو 6 توں 10 جولائی دے درمیان کئی مقامات دے اُتے سیلاب آوݨ دا خدشہ وی موجود ہے۔ اسلام آباد، راولپنڈی، چکوال، سرگودھا، فیصل آباد، اتھاں بارش متوقع ہے۔ ایویں ہی 6 توں 10 جولائی دے درمیان جیڑھا ہے، ملتان، خانیوال، لاہور، بہاولپور، بہاول نگر تے ڈیرہ غازی خان وچ وی بارش دا امکان ہے۔ دیر، سوات، چترال، شانگلہ، بٹگرام تے صوابی وچ وی بارش تھی سڳدی ہے۔ پشاور، نوشہرہ، چارسدہ، مالاکنڈ، ایبٹ آباد، بنوں، گلگت، سکردو، ہنزہ، دیامر، شگر، اتھاں وی بارش ہوسی تے سیلابی صورتحال دا اندیشہ تے خدشہ وی ظاہر کیتے این ڈی ایم اے نے۔ 6 توں 10 جولائی دے درمیان مظفر آباد، وادی نیلم، حویلی تے باغ وچ وی بارش متوقع ہے۔ سکھر، نواب شاہ، کشمور تے حیدرآباد دے وچ وی بارش تھی سڳدی ہے۔ کراچی، بدین، ٹھٹھہ، تھرپارکر، میرپور خاص تے مٹھی وچ وی بارشاں تھیسن۔ گھوٹکی، خیرپور، شکارپور، لاڑکانہ، جیکب آباد، دادو دے وچ وی بارشاں تھیسن۔ تے ایندے نال نال اے سارے انہاں علاقے یعنی سندھ تے پنجاب، خیبر پختونخوا، کشمیر اتے گلگت بلتستان دے وچ اے بارشاں ہوسن۔ بلوچستان دا ذکر کوئی نہیں فی الحال دے ایں الرٹ دے وچ۔ انہاں ݙینہاں دے وچ این ڈی ایم اے دا آکھݨ اے ہے جو کمزور تعمیرات جیڑھیاں ہن، کچیاں دیواراں ہن تے بجلی دے کھمبے ہن، انہیں توں لوگ دور رہون۔ اندھاری دے درمیان جیڑھا ہے تے بارش دے درمیان اتنی تیز بارش ہوسی، حد نگاہ وی جیڑھی ہے او گھٹ تھی سڳدی ہے۔ انہاں اے وی آکھیے جو کہیں وی قسم دی ممکنہ ہنگامی صورتحال دے پیش نظر پیشگی اقدامات جیڑھے ادارے ہن او یقینی بݨاون۔ انہاں پی ڈی ایم ایز کوں وی الرٹ کیتے، نال نال ٻئے جیڑھے شہری ادارے ہن ایں حوالے نال جنہاں دی ذمہ داری بݨدی ہے کہ او اپݨیاں تیاریاں رکھن۔ خاص طور تے لوگ جیڑھے ہن، خلق خدا جیڑھی ہے، انہیں کوں وی چاہیدے جو او 6 توں 10 جولائی دے دوران جیڑھا ہے اپݨے آپ کوں محفوظ رکھݨ واسطے تیار رہون، کوشش کرن کہ ایں دوران جیڑھے دریا دے ٻیٹ ہن، پیٹ ہن، انہاں اچ ونڄݨ توں گریز کرن۔ ظاہر ہے کجھ ݙینہہ پہلے سوات دے وچ وی ایں طرح دا سانحہ پیش آیا، اچانک سیلابی ریلا آ پیا ہا۔ فلیش فلڈ جیڑھا ہے مختلف علاقیں دے وچ آ سڳدن، خاص طور تے جیڑھے پہاڑی علاقے ہن، راجن پور، ڈیرہ غازی خان دے، یا ول کشمیر دے وچ، گلگت بلتستان دے وچ، ایون خیبر پختونخوا دے جیڑھے پہاڑی علاقے ہن، اتھاں وی ایں طرح دی صورتحال پیدا تھی سڳدی ہے۔ تے ایں ڳالھوں سب کوں چاہیدے کہ سب لوگ اپݨی جیڑھی حفاظت ہے اوکوں یقینی بݨاون۔ اے ہے سی موسم دی صورتحال۔ شدید گرمی ہے جیں ویلے اسلام آباد دے وچ سجھ کوئی نہیں، ایویں جھڑ ہے لیکن نال شدید اکرس ہے، جیکوں آہدن نا کہ بالکل کوئی ہک پتہ نہیں پیا ہلدا، مکمل طور تے گرمی ہے اور شدید گرمی ہے۔ خبریں والے پاسے آویجے تاں ہک رات خبر ہک بریک تھئی ہے کہ نواز شریف صاحب جیڑھا ہے او کہیں دنیا ٹی وی دے اینکر ہن، انہاں نے، کامران شاہد صاحب نے، انہاں نے آکھی جی بھڑکدی ہوئی خبر ہے جو میاں نواز شریف صاحب جیڑھا ہے او خان صاحب نال، عمران خان صاحب نال ملاقات کر سڳدن، او ملاقات کیتے تیار ہن، او ڳالھ چیت، ڳالھ مہاڑ تھی سڳدی ہے تے او ڳالھ مہاڑ کریسن۔ ایں توں پہلے ڈیجیٹل پلیٹ فارم ہے وی نیوز، اے خبر اوندے تے وی آئی، انہاں نے وی، انہاں دے ہک صحافی ہن، انہاں نے خبر ݙتی ہے کہ جناب عالی، اے میاں صاحب جیڑھے ہن، او پہل کر سڳدن ایں صورتحال دے وچ۔ ایندے اتے تجزیے تے تبصرے شروع تھی ڳئے۔ جیڑھے نون لیگ دے حامی صحافی ہن، انہیں دا خیال ہے کہ میاں صاحب ظاہر ہے پہلے وی جیڑھے ویلے خان صاحب ڈٹھے ہن انتخابی مہم دے دوران، اوں ویلے وی ڳئے ہن، اپݨا نواز شریف صاحب ملاقات کر رہے ہن، بنی گالہ اچ نواز شریف صاحب نے خان صاحب نال ملاقات کیتی ہے، ہسپتال وی چلے ڳئے ہن تے ہݨ جیل اچ وی خان صاحب، اپݨا میاں صاحب ونڄ سڳدن۔ تے ݙوجھی پاسوں خبراں اے وی ہن، خاص طور تے جیڑھے پی ٹی I دے حامی صحافی ہن، انہیں دا آکھݨ ہے کہ اے نواز شریف صاحب جیڑھا ہے اپݨی ایویں ساکھ انہیں دی متاثر تھی چکی ہے، او اپݨا سیاسی قد کاٹھ بݨاوݨ تے ودھاوݨ دی خاطر ایں طرح دا انہاں نے سٹنٹ کھیݙے، چونکہ انہاں دی جیڑھی شہرت ہے یا سیاسی ایویں سمجھو اوندی پوائنٹس ہن، او گھٹ ڳئے ہن تے ارریلیونٹ تھیندے ویندے ہن۔ او اپݨے آپ کوں ریلیونٹ بݨاوݨ واسطے، اپݨا سیاسی قد ودھاوݨ واسطے انہاں نے ایں طرح دا شوشہ چھوڑے۔ تے اگر خان صاحب ملاقات کریندن تاں ٻاہر آ کے اے اپݨے نمبر بݨیسن، خان صاحب the point of view ٻاہر نہ آسی۔ اگر خان صاحب انکار کریندن تاں اوں صورت دے وچ وی نواز شریف صاحب تے اوندے حامی جیڑھا ہے اپݨے نمبر بݨیسن۔ ݙیکھو جی، نواز شریف صاحب ملاقات کرݨ چاہندے ہن، نواز شریف صاحب دل وݙا کیتے، نواز شریف صاحب جیڑھا ہے انہاں کوں گنجائش ݙیندے پئے ہن تے انہاں کوں جیڑھا ہے خان صاحب اتنے زعم وچ آ ڳئے کہ ملاقات توں انکار کر ݙتے وغیرہ وغیرہ وغیرہ۔ تے خان صاحب کوں ملاقات نہیں کرݨی چاہیدی، انہاں دا خیال اے ہا۔ تے اے صورتحال سامݨے آندی پئی ہے، نواز شریف صاحب ملاقات کریندن، نہیں کریندے، اے بہرحال ݙیکھݨ والی ڳالھ ہے۔ باقی خیبر پختونخوا حکومت دے وچ جناب عالی کیا تھیندے، کیا نہیں تھیندا، ایندے اتے بیان آئے فیصل کریم کنڈی، گورنر خیبر پختونخوا دا۔ انہاں دا آکھݨ اے ہے کہ او آئینی طریقے نال، ظاہر ہے او انتظار کریندے پئن، آئینی طریقے نال انہاں دے کولوں جیڑھے ویلے اپوزیشن دے وچ ووٹ ودھ ویسن، اضافی تھی ویسن، تاں ظاہر ہے او اوں ویلے گھن کے آ ویسن۔ انہاں نے غیر آئینی تاں ڳالھ کیتی کائنی، آئین انہاں کوں اجازت ݙیندے عدم اعتماد دا۔ او ایں انتظار دے وچ ہن کہ جوں ہی ووٹ مکمل تھئے، ظاہر ہے خیبر پختونخوا اوں آکھے ساݙا صوبہ ہے، اتھاں صورتحال ٻہوں خراب ہے، گورننس دے مسائل ہن، اتھاں لوکاں دے کم نہیں تھیندے پئے۔ انہاں اے الزام وی لائے کہ گنڈا پور صاحب دی حکومت جیڑھی ہے او کرپشن دے وچ ملوث ہے، انہاں دی جیڑھی توجہ ہے ساری کرپشن دے اتے ہے، گورننس تے کوئی توجہ کائنی۔ تے انہاں نے اے ڳالھ کیتی ہے۔ باقی جیڑھے اتھاں اسلام آباد وچ ڳالھیں تھیندے پئن یا صحافی ڳالھ کریندے ٻیٹھن، انہاں دا آکھݨ اے ہے کہ علی امین گنڈا پور صاحب مقتدر قوتیں دی ایما دے اتے ہی ٻیٹھن۔ مطلب مقتدرہ جیڑھے ویلے چاہسی علی امین صاحب کوں ایویں منٹ نہ لیسی، ہٹا ݙیسی۔ جتنے لوگ ہݨ علی امین صاحب نال کھڑن، ظاہر ہے انہاں دیاں کمزوریاں مقتدرہ دے کولوں ہن پیاں، ویسے وی انہاں دے کولوں کوئی دیر نہیں ہوندی۔ جیڑھے ویلے چاہسن او بازی اپݨے پاسے پھیر گھنسن۔ ایں ڳالھوں کوئی بعید نہیں، جݙاں چاہسن اے حکومت اوں ویلے لڳی وی ویسی۔ ایں طرح دی صورتحال تھیندی پئی ہے خیبر پختونخوا دی حوالے نال کہ کیا تھیندے کیا نہیں تھیندا، اے ہݨ آوݨ والا وقت ݙسیسی۔ ساریاں توجہ جیڑھی ہے بہرحال 9 تے 10 محرم توں بعد جیڑھا مین فوکس ہوسی او خیبر پختونخوا ہوسی۔ خیبر پختونخوا دے وچ حکومت ہوسی، گنڈا پور صاحب دی حکومت ہݨ بچدی ہے نہیں بچدی۔ ویسے انتخابات دی تیاری وی تاں میں ݙسیا کہ سینیٹ دے انتخابات وی متوقع ہن۔ تے اے ہے صورتحال راجدھانی دی جناب عالی۔ باقی خیر خبراں تہاکوں ݙیسوں شام کوں واپسی تے۔ ہو سڳدا ہے شام کوں ولاگ نہ تھی سڳے سفر دی وجہ توں، تے باقی حال ویلے محرم توں بعد تہاکوں۔ ایں دوران وی اگر کتھیں ولاگ دا موقع ملسی تاں ولاگ تہاکوں لازمی شیئر کریسوں تہاݙے نال۔ تے باقی حال حویلا جیڑھا وی ہوسی او سانجھا کریندے رہ ویسوں۔ میکوں ݙیسو اجازتاں۔ ویندے ویندے ارداس ایہا ہے کہ ولاگ کوں شیئر کر چھوڑے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄے، فیس بک دے اتے ݙیہدے ٻیٹھے ہو تے فیس بک تے شیئر کرائے چا۔ اگر ٹویٹر یعنی ایکس تے ولاگ ݙیہدے ٻیٹھے ہو تے ایکوں ایکس تے شیئر کیتی ونڄے۔ رب سوہݨے دے حوالے۔